وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لمن ألوذ به يا أكرم الخلق ما لمن ألوذ به سواك عند حلول الحديث العمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم سبز غنبد والے منظور دعا کرنا سبز غنبد والے منظور دعا کرنا جب وقت نظارے دیدار وعدا کرنا اے نور خدا آنکھوں میں سما جانا آنکھوں میں سما جانا یا در پہ بلا لینا یا خواب پہ آ جانا اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا اے پردہ نشی دل کے
میرا کرنا پردنشی دل کے پردی میرا کرنا جب وقت نہ جائے دیدار عطا کرنا میں کب اندھیری میں کب اندھیری میں کب اندھیری گھبراؤں گا جب تنہا میں کب اندھیری گھبراؤں گا جب تنہا امداد میری کرنے آ جانا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ روشن میری تربت کو نور خدا کرنا جب وقت نہ جائے دیدار عطا کرنا